اچھا، انوں ہم ما گردگاناں نواب شاہ ءِ دمگا، شہر نواب شاہ، ایشی ما گوشاں شہر نواب شاہ۔ نواب شاہ اے ہما دمگیں کہ ایشی ءِ نام ہے کتا بے نظیر آباد۔ ما شما نوں گردگان ءَ بے نظیر آباد ءَ۔ شما اے آپا گندگان ءَ، ایشی ءَ را ما گوشاں سکر بیراج۔ سکر بیراج دریائے سندھ ءَ چہ اے در کیت و شہر ءِ سندھ۔ اچھا گلیں راج، ما شمارا پیش دارگانوں اے سکر بیراج ءَ۔ اے بیراج ءَ چہ مختلفیں نہر کشگ بیت و مختلفیں دمگ و مختلفیں ڈگارانی واسطہ۔ اے شروع ءِ راہ ایں کہ ما سندھ ءِ یا نواب شاہ ءِ شہر ءَ ما روگا نوں گردگا۔ اے ابتدا ءَ کیتیں، ما شمارا کمو اے جاگہ ءَ را یا کہ اے بیراج ءَ شمارا پیش داریں کہ شما ہم سرپد بہ بے، ہم بزانیں۔ بیراج ءَ چہ مختلفیں یعنی باز پدا نہر کشگ بی، نہراں چہ پدا یعنی پدا کلمیر گونڈیں گونڈیں یعنی جو و پدا ہمے جوانی ہم پدا ڈگار ءَ روان تو یعنی دکان کہ استاں کاشتکاری کناں۔ من شمارا اے آپ ءِ ویو ءَ را پیش دارگانوں، اے سکر بیراج گوشے را گوشاں، ایشی ءَ را کمو بچارے۔ اے نواب شاہ ءِ شہر کہ استیں، اے شہر ءِ ابتدا ءَ چہ کیت و پدا ما یعنی سر بیں شہر ءِ توکا۔ شہر ءِ توکا ما سر بیں مختلفیں یعنی آئی ءِ کہ ویو استیں یا کہ مارکیٹ و رشی کشی استیں، شمئے دیما ما انشاءاللہ مرچی گوازینیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکگ کہ ایشی داستان ءَ کہ آ سرپد نہ ایں، ما آئی ءَ گوشگ لوٹیں کہ ما انوں سندھ ءِ تر و تاب ءَ ایں، سندھ ءِ تر و تاب ءَ ما سر بوتگیں۔ گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش شادان بات ئے، ترا شما ہچبر مہ گندات ئے۔ نیلیں آسمان ءِ جمر شمئے سرا ساہگ بات، شما ہر وقت ءَ بہارانی تہا بات ئے۔ اچھا گلیں راج، ما انوں اتکگیں نواب شاہ ءِ شہر ءَ۔ نواب شاہ ءِ شہر نواب علی محمد بازار ءَ چہ بگر تا ادا 55 کلومیٹر ایں۔ آ مغرب ءِ نیمگا ایں، اے پدا مشرق ءِ نیمگا ایں۔ ایشی ءِ ٹوٹلیں آبادی کہ استیں 18 لکھ ایشی ءِ آبادی ایں۔ اور ایشی ءِ کہ دیہات ءَ نشتگاں، کر و گور گاؤں ءَ نشتگاں، 12 لکھ مردم کر و گورا نشتگاں۔ باقی بچی 6 لکھ، 6 لکھ ایشی ءِ یعنی ہمے سٹی ءِ ایریا نشتگاں، ہمے شہر ءِ علاقہ نشتگاں، ایشی ءِ 6 لکھ مردماں۔ اے تعلیم ءِ حوالہ ءَ پوریں پاکستان ءِ توکا 125 نمبر ءِ سرا ایں۔ اے شہر ءَ ما اتکگیں، اے شہر ءَ شمارا پیش داریں، شمارا پورے شہر ءَ کمو پیش داریں، ما شما چاراں بندیں۔ کسے نوکیں مئے چینل سرا اتکا کہ ایشی داستان ءَ، اے چینل آئی واسطہ نوکے، گڑا ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک دوئی دلبڈی و کمکی۔ بیا روان اے شہر ءَ را ما شما ترن ءَ کم چارن ءَ کہ اے شہر کواں وڑیں، مئے باقی شہراں چہ۔ یہ پورا سٹی ہے جو ابھی میں آپ کو دکھا رہا ہوں، یہ نواب شاہ شہر ہے۔ سوچا تھا کہ یہ شہر بہت رش ہوگا، اس کی آبادی زیادہ ہے۔ اس وقت اس کی آبادی جو ہے وہ تو زیادہ ہے، لیکن بازار میں جب آتے ہو، شہر میں آتے ہو، اس کی آبادی اس طرف نہیں دکھتا ہے جو اس کی فگر بنتی ہے۔ ابھی اس رشنگ بھی نہیں ہے، رش نہیں ہے۔ یہ ایسا لگتا ہے کہ ہم ابھی گاؤں میں آ گئے ہیں۔ وہاں اگر ہم بات کریں قاضی احمد کی یا وہاں دوسرا جو گاؤں ہے، جو وہاں میں ٹھہرا ہوا ہوں، وہاں میرا رہائش ہے، وہ نواب علی محمد ہے، وہ بھی تھوڑا اس سے زیادہ رش ہے۔ تو تھوڑا سا یہ وہ گاؤں لگتا ہے، اس کی آبادی اگر ہم اس سے کمپیئر کریں تھوڑا زیادہ ہے، لیکن ابھی تو 10، 10:30 بجے ہو چکا ہے۔ اس کی اگر ہم رشنگ دیکھیں، اس کی جو رش ہے وہ اس طرف نہیں ہے جس طرح ایک شہر کا ہونا چاہیے۔ گلیں راج، اے پوریں نواب شاہ ایریا شمارا پیش دارگانوں، شما چارگان ئے، اے نواب شاہ ءِ دمگ ایں، نواب شاہ ءِ شہر ایں۔ آ بازار کہ شمارا من پیش داشتاں، آ بازار لستیں گاؤں، لستیں لستیں کسانیں ٹاؤن آں۔ بلے اے یعنی سندھ ءِ توکا یک بلاہیں شہرے، کہ بلائیں دمگے، ایشی ءَ تو شہر گوشاں۔ شمارا اے شہرا نوں من گردگانوں، شمارا پیش دارگانوں، ایشی ءَ را نواب شاہ گوشاں۔ شما نوں چارگانے نواب شاہ ءَ کیچ ءِ داستان ءِ سرا۔ کسے نوکینے مئے چینل ءِ سرا اتکا، کیچ ءِ داستان ءِ گا، اے چینل آئی ءِ واسطہ نوکیں، انگت سبسکرائب نہ کتا، گڑا مئے ولوگ ءَ پورا یا بچاری لگتے، گڑا آئی ءَ لازم کمنٹس بجان اور سبسکرائب بھی بکن۔ پدا گڑا نوکیں وقت کہ ویڈیو ما اپلوڈ کناں، گڑا آئی ءِ واسطہ لازم بیت کہ نوٹیفیکیشن بٹن کہ ہستیں، آئی ءَ را آن بکن۔ اچھا، یہ پورا علاقہ ہے جو میں آپ کو دکھا رہا ہوں، یہ نواب شاہ شہر ہے، جو سندھ کا ایک ڈسٹرکٹ ہے۔ نواب شاہ سندھ کا ایک ڈسٹرکٹ ہے پورا۔ اس کی ابھی میں اس کا جو شہر ہے، ابھی یہ شہر میں ہم گھوم رہے ہیں۔ یہ شہر آپ کی آنکھوں کے سامنے ہم لا رہے ہیں۔ اس طرح کا رشی یا اس طرح کا رونق نہیں ہے جس طرح کسی شہر کا بنتا ہے۔ یہاں ہم تھوڑا موڑیں گے، پھر اس طرح آپ کو دکھاتا ہوں، تھوڑا اس طرح دکھاتا ہوں آپ کو۔ نوکیں اگاں مئے چینل سرا اتکا، ہنو ما سندھ ءِ دمگانا، سندھ ءِ تر و تابانا، ہنو ما اے سندھ ءَ را ایکسپلور کنگانا، پیش دارگانا شمارا۔ سندھ ءِ شہرانا، سندھ ءِ گاؤں کہ استاں، دمگ استاں، ما ہمیشانا پیش دارگانا۔ شمارا مئے ویلوگانا بچارے، شمارا ویلوگ اگاں لگتاں، گڑا لازم کمنٹ بجنے، لائک بکنے، شیئر بکنے، شیئر بکنے اور سبسکرائب لازمی ہے۔ پھر وہی راستہ ہے۔ بلے راج شمارا ما اے دیما پیش دارگانوں، اے سیڈا، اے سیڈ مئے دیم گوں رودرتکائیں۔ اچھا، ابھی میں آپ کو دکھا رہا ہوں، یہ دوسرا جانب ہے نواب شاہ شہر کا۔ یہ تھوڑا آپ کو دکھاتا ہوں اس طرح۔ اگر کوئی پہلی بار آیا ہے میرے چینل پر، تو اگر ویڈیو اس کو اچھا لگا تو چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کرنا نہ بھولیں۔ مزید انٹرسٹنگ اور بہترین ولاگ دیکھنے کے لیے تو ہم سے جڑے رہیے۔ آپ کو پتہ ہونا چاہیے کہ ابھی ہم نکلے ہیں، سندھ کو ایکسپلور کرنے کے لیے نکلے ہیں۔ جب آپ اس کو جوائن کریں گے، نوٹیفکیشن کا بٹن ہے، اس کو آن کریں گے، تو جب ہم نئی ویڈیو اپلوڈ کریں گے تو فوراً اس کا جو نوٹیفکیشن ہے آپ کو موصول ہوگی، آپ اس کو ایزی دیکھ پائیں گے۔ یہ پورا اس کا شہر ہے جو ابھی آپ کو دکھا رہا ہوں، پورا شہر ہے۔ ابھی 10:30 بجے، یہ جس طرح اس کا رش ہوتا ہے اس مارکیٹ کا، اس طرح رشنگ نہیں ہے۔ ابھی تھوڑا اس طرح آپ کو دکھاتے ہیں۔ یہ فوٹو کاپیاں کی دکان ہے، آپ کو دکھاتا ہوں۔ نواب شاہ کا پہلا نام، یہ تو پرانا نام ہے، نواب شاہ تو پرانا نام ہے، آج کل اس کا نام بے نظیر آباد ہے۔ گلیں راج، ایشی سرگیں کوہنیں نام نواب شاہ ایں، بلے ایشی نوکیں نام وھدے کہ زرداری ءَ ات حکومت ءِ تہا، تو ایشی نام بے نظیر اے کتا۔ اے نظیر آباد۔ انو ما شما گردگان ایں بے نظیر آباد ءَ۔ اے بے نظیر آباد ہے، بے نظیر آباد۔ سرہند کا شہر، زرداری کے گھر۔ یہاں پر زرداری کا گھر ہے۔ ان دوسرے شہروں کا کمپیئر کریں تو یہاں زیادہ کام ہوا ہے، ترقی بچار یہاں پر زیادہ ہوتے ہیں، کیونکہ یہ زرداری کا گھر ہے یہاں پہ۔ ہاں، یہاں کے روڈ تو اچھے ہیں، اچھے بھی دکھائی دے رہے ہیں۔ یہ ایک پارک ہے، میں ابھی آپ کو دکھا رہا ہوں۔ شہید بے نظیر آباد یہ پارک ہے۔ اچھا گلیں راج، ما اتکاں اے بازار، نواب شاہ مارکیٹ، شہر، اے دمگ شمارا پیش داشت، ایشی دوئیں ویو شمارا پیش داشتاں۔ انو ما روگاناں، ادا مارا تنا سک گپتا، ما لوٹیں کہ ما شکر کانڈیل جوسی چاریں، ادا شکر کانڈیل جوسی ما وریں۔ پدا گڑا ما وتی اے ولوگ ءَ ہمدا ختم کنیں، پرچا کہ اے ولوگ پدا بلاہیں ولوگ بی، پدا گڑا یعنی شما سک بور بے۔ دو گلاس برج ما جوس وریں۔ کتنا گلاس نکالتا ہے دو دانہ؟ ہاں؟ نہیں بنائے؟ یہ ولوگ ہے، نیوز نہیں ہے، پریشان نہیں ہو جاؤ، ٹھیک ہے؟ نہیں، ٹک ٹاک میں نہیں ڈالوں گا، یوٹیوب میں۔ ویسے تو کتنا بناتا گلاس؟ دو گلاس بن جاتے ہیں۔ دو گلاس؟ نقصان تو نہیں ہے نا؟ نہیں، نقصان تو نہیں ہے۔ ہاں، یہاں کھیت ملاتے ہیں؟ جی؟ یہ کھیت ملاتے ہیں یہاں پہ؟ نہیں، یہ ٹنڈوالہ یار سے۔ ٹنڈوالہ یار سے یہاں نہیں ہے؟ وہاں تو ہے لیکن تیار نہیں ہو کر دیتے ہیں۔ کچا ہے نہیں، ادھر اس میں کیڑا دیتا ہے۔ یہاں کیڑا ہے یہاں؟ ہاں۔ ہاں، اچھا، اچھا۔ جوس ءَ وراں شکر کانڈیل ءَ، گڑا ما شما پدا روان ایں دگہ بازارے چاران ایں۔ ما پدا واپس روگان ایں ہما بازار ءَ، نواب علی محمد بازار ءَ۔ ما شما ہمودا روان ایں گردان ایں۔ اچھا، ہما بازار ءَ ما شما روگان ایں، نواب شاہ شہر ءَ ما تر و تاب کت۔ ما شما روان ایں نوکیں بازارے ءَ۔